بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی ما درساں چہ پیش وتی معزز صحافیانی شکر گزار کہ ہر وقتا مئے غریب ماہیگیرانی آواز کوشش کتا کہ بالا افسراں و دیما سے شیئر کتگاں، ما شمئے منتوار ایں۔ مرچی مئے ماہیگیرانی پریس کانفرنس ءِ مول و مراد ہمیش ایں کہ ہر وقتا یک مہنگائی اگا کہتے گڑا کر سجے قوم آستے کنٹے کارچ استے چیرائیں۔ بلے بیا کہ یک طبقہ ماہیگیر استے، انتہائی مہنگائی استے شکار ہیں۔ ڈیزل مہنگا ہیں، راشن مہنگا ہیں، اور پدا مئے ماہیگیر جو کہ آ ماہی ہیں، آ علاقہ چہ مئے علاقہ اسے ماہیگیر، ماہیگاں سے کم ریٹ ءَ دا کمپنی مالکان اسے زیراں۔ ہر وقت ما کمپنی والانی گوما ہمے التجا کنے کہ آ علاقہ جو کہ ہمے ماہیگ ہمے ریٹ ءَ بہا بیگا، مارا بھی ہمے ریٹ استے برسی۔ باید دگہ چون اصولاً مارا آ علاقہ ریٹاں چہ گیش برسی کہ مئے ماہیگ ہم پرش ہے۔ آ علاقہ تعداد چہ مئے ماہیگ بھی مئے کرا گیشتر تعداد کہتے۔ آ گورے کمپنی دو سیاں، مئے کمپنی 12 کمپنی فیکٹری ہستیں دا ماہیگ ہے۔ تو ادا باید کہ مارا ایکسٹرا 10، 20، 30 روپی آ علاقہ چہ استے مزید گیشتر برسی، بلے ادا یک گروہ من نزاناں ادا چیزوں کے ٹیم اتکا، آ مئے سرا مسلط ہے، مارا استے آ جو کہ گوادر سریں اورماڑ ہیں، آیا چہ کمتر مارا ریٹ استے 50، 60، 70 روپی کمتر دیگ بیگ۔ اے چیز واسطہ مرچی سیمی روچ ما احتجاج آئیں۔ دریا بائیکاٹ کتا، بند کتا۔ انی شمارا معلوم ہے مہنگائی ہے کہ ماہیگیر غریب یک روچے بھی دریا مرو، آ وتی اسے رمضان روچگیاں دبوجا سحری وتی گونڈواں آ اسے چپے ما اسے گوازینی اے زانگ اسے ادے کمپنی والانی توکا نیست ہیں۔ ما اسٹیمیٹ ساریا بھی داتا کہ اسے دے انتظامیہ، ادے ایم پی اے، ادے چیئرمین، ادے بلدیہ، ادے اسسٹنٹ کمشنر، ادے فشریز، باید کہ ایشاں نوٹس بکن، اے کمپنی مالکان بلوٹائیں کہ وجہ شما چی ہیں، دا پسنی کے ماہیگیرانی سرا خالی شما زیادتی کنگا ہے۔ ہمیں کمپنی کے دے پسنی کے جو کہ سیٹ ہستاں، کمپنی مالک، اشانا آ علاقہ بھی کمپنی ہستاں، بلے آنگو وتی کمپنیانی ریٹ برزیں، مئے پسنی کے ریٹ اسے جال ہیں۔ تو مرچی تقریباً ہما جمعہ بگدا کہ مرچی 10 روچ مکمل ہیں۔ ما ماہیگ کشتگاں، مارا تنیگا مئے ماہیگانی زر بھی دیگ نہ بیتگاں اور مئے زرانی توکا باز اسے اے کٹوتی کنگے کوشش کنگا آیاں۔ تو ما مشترکہ ماہیگیر جو کہ ناودہ نشتگاں، ما فیصلہ کتا کہ مرچی اگر مئے مسئلہ ادے انتظامیہ، ادے لوکل انتظامیہ، ادے کمپنی والے حل نہ کتا، ما باندا انشاءاللہ ماہیگیر مزن تعداد یا رمضان ءَ گوں ما انشاءاللہ روڈ ءِ سرا رویں نندیں، احتجاج کنیں۔ جب تک مئے مسئلہ مستقل حل نہ بی، ما استے روڈ ءِ سرا چہ پاد نہ آئیں۔ اور کمپنی والانی مرچاں یک دگہ عادت استے کہ یک کمپنی والے اگر کوشش کاں ما ریٹ بدیاں، دومی کمپنی والا یہ اسے بلیک مین کاں۔ آ صبح سرا ریٹ دیگے واسطہ تیار ہیں، بیگا بھی پدا آ گوشی کہ یار منا برزا چے پریشر بیگ ہیں یا مثال ما ریٹ دیاں منی نام ءَ مگر ہے۔ آئی ءَ بھی انچو ترس ءِ شکار کتے کہ آ استے بارے کجام طریقہ ایرا بلیک مین کتے کہ آ بھی ریٹ دیگ ءِ واسطہ ای جان لرزی۔ تو باید کہ اے وڑیں نظام پسنی کے توکا سے ختم بہ بی۔ ہر چیز کے مناسب ریٹ ہیں، آ علاقہ رسگا ہے، مئے پسنی کے ماہیگیرانا یک روپی بھی گیشتر آ علاقہ کا نہ لوٹی۔ جب ہمایان ہمکا رسگا ہے، مئے حق ہیں کہ مارا ہمکا برسی۔ باقی انشاءاللہ ما ہمے مرچی مشورہ کتا کہ اگر مرچی کے روچ توکا مئے مسئلہ حل نہ بیتا، گڑا باندا ما مجبوراً ما سے احتجاج کنیں اور ما تے احتجاج ریکارڈ کنیں۔ جب تک مئے مسئلہ حل نہ بی، دریا بھی مئے کرا چہ بند ہیں اور ما روڈا بھی بند کنیں نندیں کہ مئے کرا دگہ آپشن جند نہیں۔ ادے چیئرمین صاحب گوما ٹیلیفون سرا رابطہ بیتا، ما یہ سجے وتی کچات گوشتگاں۔ باقی اسسٹنٹ کمشنر گوما نہ بیتا کہ 23 مارچ بیتا، 23 مارچ ءَ چہ بعد مرچی اتوار ءِ روچ ایں، تو گورنمنٹ چھٹی ہستا، ما آئی گوما ملاقات کنگ نہ بیتا۔ تو باندا انشاءاللہ مئے ملاقات روڈ ءِ دیم ءَ دوئیں دیم پہ دیم با انشاءاللہ ما ملاقات کنیں ما گوچے۔ تو واقعی تئی کرا ثبوت ہستیں، کوئی کاغذی پروف وغیرہ ہستیں، واقعی اودا 250 ریٹ ہیں کہ شما اے حوالے مطلب احتجاج کنے کہ واقعی پسنی بھی ریٹ بھی بھی گوادر انچیں ماہیگیرے، اورماڑے ماہیگیرے، ماہیگ داتا کمپنی واقعی 250 پے کوتا کہ شما اے حوالے تو اوشتاتے کہ وتی گپ سرا؟ بچار ما کہ یک احتجاج کنے اگا یک الزام جنے گڑا ما صاف ظاہر ہم مئے کرا پروف ایراں کہ ما الزام جنے۔ مئے کرا ہما کہ گوادر ءِ سر ءِ اورماڑ ءِ مردمانی مردم نہ، بلکہ ہمے سیٹاں اشانی ہستیں یدار چلگاں شش و ہپت ہرکسی آئینی وائس مئے کرا موجود ہیں۔ آ ٹیلیفون ءِ گوما مئے گوما رابطہ ہیں بھی۔ اور پرچی ءِ کرے مسئلہ نہ کہ ما اشان مرچی بھی فونے بجناں وتی پرچیاں مئے سرا راہ دیاں۔ اور پدا ہمے کمپنی آں، ہمے کمپنی کہ ادا ہم استاں، ہمے مردمانی کمپنی اورماڑے ءَ سر و گوادر ءَ ہم استاں کہ آئینی ریٹ، آنگو ریٹ دئیگا آیاں۔ و پد یک تعجب گپے، پسنی ریٹ اگاں مرچی 200 روپی ہے، گوادر ءَ 250 چلگا ہیں، گوادر مال ہم ادا آئیگا لائنک بیگا آیاں۔ گڑا اے چیز ہمے دماغ کار نہ کن کہ ادا 200 ہے، گوادر 250 ہے یا اورماڑے 250 ہے۔ گڑا اورماڑے ماہیگ یا گوادر ماہیگ گڑا ادا پرچا کن، یعنی کہ ادے ریٹ چیروکائی 250 چہ بھی ہم برز ہیں، بلے مئے ماہیگیرانا دیگ بیگا نہ آں۔ زی ما کنڈ ملیر ءَ فون کتا، کنڈ ملیر یک جنگل ہے، نانگو برف ءَ، نانگو انچے انتظام ہستے، نانگو انچے سہولیات ہستے، ہچ وڑے سہولیات کنڈ ملیر توکا، بلکہ شما وت فون بکنے، رابطہ بکنے، جست بکنے، نیست ہیں۔ کنڈ ملیر ءَ بیتا کمے گوشے کہ ما وتی ماہیگا اورماڑے ءَ کمپنی ءَ دئیگا ہیں 250 روپی فی کلو، آ بھی مئے برف ءِ یا مثال ہما شہزورانی مزدوری خرچہ بھی کمپنی سرائیں۔ ایسے ماہیگیرانی نمائندہ سربراہ ہیں، منی تنیگا تعلقات مولانا گوں ہمے وڑے کہ من تنیگا مولانا گوں اگر مسئلہ بیتا، ما آئی کشے مردم را تنیگا پول نہ کتا۔ من سیدھا سیدھا مولانا جندا را فون کتا۔ اے معاملات سرا ہم ما مولانا را ما جمعہ شنبہ روچا فون کتا کہ اے مسئلہ ہے۔ گڑا مولانا گو صحیح، ما مردمان گوں حال احوال کناں، گڑا ما تی مسئلہ حل کناں۔ چونکہ دانا ما گوادر توکا انچے انی ہمے اور مورانی سلسلہ کمو راشنن جنگ و چوپ باز ہیں۔ گڑا دوشی ما ٹیلیفون کتا، دوشی ما صوبہ اے مسئلہ سرا کایاں، ما مردمانی گوما ملاں۔ یعنی مرچی مولانا بارے کجا ٹیم کہتے مردمانی گوما ملی۔ نی اے پدا استے کجام طریقہ ءَ مولانا گوما گپ جناں۔ ما مولانا گوما ہمے دست بندی کنیں کہ اولی اشانی اے چیز ہستے کہ پلان کمپنی ہستے ریٹ دا من دیاں۔ یعنی کہ تو زانے کہ ریٹ ہستے، گڑا تو پلان کمپنی نام مدے، ریٹ ءَ تو مارا ریٹ بدے۔ آ ریٹ ءَ وہ دیگے واسطہ تیار ہیں، بلے پشتکا یہ بلیک میل کنا۔ صاف ظاہر ہے، انچو مردم مننت کہ آ باندا ریٹ نہ دا۔ اور یہ بھی، یہ جو ریٹ سسٹم چلا گئے، یہ ریٹ تقریباً 2 سال ہیں کہ دو انچے کمپنی والا ہستاں، یہ بارے اللہ بتا کجام طریقہ ہستے، مئے سر واجب بیتگا، مارا ریٹ رسگا نہیں، اور باقی سجے کمپنی اللہ بتا تو بلیک میل کنگا ہے۔ اور یہ بھی ذرائع چہ مارا معلوم بیتا کہ ہر کمپنی اگر ریٹ داں 10 لکھ روپے جرمانہ ہے۔ وت ما وت ایشانی میٹنگ توکا اے گپ مارا ہمے کہ سیٹ ہستاں ایشانی توکا مارا ہمے سیٹاں گوشت اگر ہما وقت بے تو مئے جند اگر وقت بے تو ثبوت طور پر ما سیٹ نامہ بھی دیں۔ اگر وت ما وت جنگ کنا نہ کنا مرضی ہے۔ بہرحال توکا ایشانی 10 لکھ روپی والا یا کسے چیئے بھی ہستے کہ کسے ریٹ داتا 10 لکھ روپی جرمانہ ہے۔ انی تو واحد چیز ماہیگ ایں، ما کشینے، ما محنت کنے کاریں، بیپاری نہ دئیں، بلے بیپاری اسے وتی ریٹ اسے وت بندے۔ تو بازار پیمازی زیرگا برو، ترشی 250 روپی زیر بزیر نظیر من ریڈی کرا چہ پا درا برو۔ گڑا اے منی محنت ہے، ما وت کشتا، وت آرتا، کم سے کم اگر ما ریٹ بست نہ کنا، بلے آ علاقہ نی جو کہ ریٹ استا رسگایا، آنی ریٹا چہ مئے ریٹ ہر وقت باید کہ برزتر بہ بیت۔ مئے کرا 12، پورا 12 کمپنی آں۔ گوادر ءَ بگر تو داکہ کنڈ ملیر ءَ برو، 12 کمپنی چہ علاقہ ءِ توکا نے۔ اور مئے ماہیگ پریشیں آ علاقہ کسر برف گونے، مارا 20 20 لادی برف گونے ماہیگ سنبھالگ ءِ واسطہ۔ یعنی مئے ماہیگ پورا پریشیں۔ اور ما پون کنیں شی، مال دیما روگا نہیں۔ نی شادی کور پول پشت مارا معلوم نہیں، اورماڑے مال روگا ہیں، گوادرے روگا ہیں، سورے روگا ہیں، ایشانی مال دیما روگا نہیں، ایشانی یکے بان ہیں۔ ساری ہمیں بانا بیتا کہ ماہیگ کسان ہیں، نی اے بانا ایشانی ختم بیتا کہ ماہیگ فل سائز مزن ہیں۔ نی گوشنگا ماہیگ دیما روگا نہیں۔